بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ 18می ترمیم ءِ درچ ءَ واک ءُ اختیارانی سرا سمجھوتہ نہ کتگ، این ایف سی ایوارڈ ءِ درچ ءَ بلوچستان ءِ حق دئیگ بہ بیت۔ این ایف سی ایوارڈ ءِ وہد ءِ ضرورت ایں، مالی جنجال ءَ ابید کسی دیما دست ٹال نہ کتگ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ گوادر ءِ مہلوک ءِ حقانی ہاترا گوستگیں 40 روچ ءَ زہرشانی درشان کنگ ءَ ایں، بلے انتظامیہ ءُ نمائندہانی گوش ءَ مورے ہم نہ وارت۔ مہلوک ءَ وتی لوگ ءُ جاہ یلہ داتگ ءُ زہرشانی درشان کنگ ءَ آں۔ ما جمہوری وڑ ءَ زہرشانی کنگ ءَ ایں۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ پیسریگیں صدر امان اللہ کنجرانی ءَ گوشتگ کہ ریکوڈک ءِ گواجن درملکی قوتانی دست ءَ دئیگ ءُ مزاحمتی تحریک ءِ زور گیش کنگ بوتگ۔ آؤکیں وہد ءَ ایشی آسر باز ہترناک باں، انچو کہ 26 اگست 2006 ءَ نواب اکبر بگٹی شہید کنگ بوتگ کہ بلوچستان ایمنی آرگ بوت، بلے گوستگیں دو دہک ءَ راجدپتر گواہ ایں کہ بلوچستان ءِ جاور پرچا چش انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہار ءِ آماچانی بحالی ءِ واستہ جہد کنگ ءَ ایں، ہار ءِ سبب ءَ لکھاں لوگ تباہ ءُ مواصلات ءِ نظام تباہ بوتگ۔ ہور ءُ ہارانی وہد ءَ سلاہ بندی فوج، سیالداری ادارہ، بنجاہی ءُ صوبائی سرکار ءَ ہواری ءَ کار کتگ۔ ہار ءِ سبب ءَ بازیں مردمے بیران بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ غیر مشروط مذاکرات ءِ واستہ پی ڈی ایم ءِ سروک ساڑی آں، عارف علوی ءَ ایشی ءِ واستہ کردار ادا بہ کن۔ درست ءَ پیسر ملک ءِ معیشت ءِ بابت ءَ گپ ءُ تران بہ بیت۔ ما ملک ءِ معیشت ءِ رکینگ ءِ جہد کنگ ءَ ایں، آ ملک ءِ معیشت ءَ تباہ کنگ ءِ کوشست ءَ ایں۔ بایدیں مہلوک ءَ ریلیف بہ رسیت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ سئے مزنیں گلاں پاکستان تباہی ءِ سیمسر ءَ سر کتگ۔ ملک ءِ ہزانگ ہلاس ایں، وہد ءَ چیزے امانت پش کپتگ آں، ایل سی ءِ بند بوہگ ءِ سبب ءَ وردنی چیز پیداک ءَ نیاں، ملک ءِ معیشت تباہ ایں، پاکستان ءِ دیوالیہ بوہگ ءِ نیمگ ءَ روگ ءَ ایں۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ پاکستان قانون ءُ انصاف ءِ دیمروئی دئیگ ءِ واستہ وتی کردار ءَ ادا کنگ ءَ ایں۔ شنگھائی تعاون تنظیم ءِ مول ءُ مراد پاکستان ءِ خارجہ پالیسی ءِ ٹارگٹ ءَ سرجم کنگ ایں۔ اگاں باسک ملک دیمروئی ءُ قانون ءِ حاکمی ءِ واستہ یکجاہ بہ باں، کار بہ کناں، گڑا وشحالی کئیت ایں۔ جیکب آباد ءِ نمائش گراؤنڈ ءِ دیوال ءِ کپگ ءِ سبب ءَ دو چک بیران بوتگ ءُ لاش اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ تھانہ سول لائن ءِ سیمسر ءَ نمائش گراؤنڈ ءِ دیوال انگت ءَ کپتگ ءُ دو چک چیر ترتگ اَنت۔ دمگ ءِ مردم ءُ پولیس ءِ کمک ءَ لاش کشتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ دور ءَ کرپشن انڈیکس برز شتگ۔ نون لیگ ءِ سرکار ءَ درست ءَ گیش پلگاری کتگ، بلے آ دز گوشگ بوتگ۔ پی ٹی I ءِ دور ءَ ہمینچو کرپشن بوتگ کہ ملک باز پشت ءَ شتگ۔ ڈیلی میلز ءَ مزن وزیر ءِ کردار کشی کتگ۔ پسنی ءِ دمگ بیلار کلانچ ءَ سی پیک M8 روڈ پل پرشت ءُ پروشی ءُ پل ءِ سر ءَ سنگ ایر کنگ بوتگ اَنت۔ این ایچ اے ءِ نااہلی ءِ سبب ءَ اے پل کجام وہدے ءَ مزنیں ویل ءِ سبب جوڑ بوت کنت۔ پل ءِ پروشگ ءِ سبب ءَ گوادر ٹو تربت ءُ گوادر ٹو کوئٹہ ءِ نیام ءَ ٹریفک باز اثرمند ایں۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ سی پیک مزن دگ ءِ سر ءَ گوستگیں دو ہفتگ ءَ اے دگ اثرمند ایں۔ کوئٹہ ءِ محکمہ جان سلامتی ءَ 10 ءُ 11 دسمبر ءَ برف گواری ءِ سبب ءَ ایمرجنسی جنگ ءِ جار جتگ۔ درستیں ملازمانی چھٹی مہتل دارگ بوتگ اَنت، ایشی ءِ نوٹیفکیشن ڈسٹرکٹ آفیسر ءَ شنگ کتگ۔ تربت ءِ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ وال آرٹ پینٹنگ بندات بوتگ۔ مکران ءِ بازیں دمگ ءَ چہ زالبول ءُ مردین ازمکاراں بہر زرتگ۔ اے وال پینٹنگ یک ہفتگے داں برجاہ بیت۔ محکمہ پی ڈی ایم اے بلوچستان ءَ یک سال ءِ نیام ءَ 1 ارب کلدار ءَ گیش کرپشن ءِ انکشاف۔ خریداری ءِ مد ءَ 32 کروڑ 62 لکھ کلدار ءِ بے قاعدگی بوتگ۔ واکدارانی منظوری ءَ پد 19 کروڑ 39 لکھ دئیگ بوتگ۔ میان استمانی منڈی ءَ تیل ءِ نیاد ءَ یکشل ءَ کمی سبب ءَ ملک ءَ تیل ءِ نیاد ءَ 30 کلدار ءِ کمی ءِ گمان۔ پیٹرولیم ڈویژن ءِ بنشون ءِ ردا پیٹرول ءِ ہریداری ءَ 76 ءَ داں 77 یک بیرل کنگ بوگ ءَ اِنت۔ پیٹرول ءِ نیاد ءَ کمی 15 دسمبر ءَ کنگ بیت۔ حیدرآباد ءُ سندھ ءِ ایدگہ دمگاں روکیں مزن دگ باز جاہ پروشت ءُ پروش، چریشی سبب ءَ مسافر ءُ ٹرانسپورٹر جنجالانی آماچ ءَ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ دگ ءِ جوڑ کنگ ءِ واستہ این ایچ اے ءُ ایدگہ حکام وتی کردار ءَ ادا نہ کنگ ءَ اَنت۔